Û vedixwînim rêzgirtin ji bo cangoriyên azadiyê. Mehwerê yekem dagirkirinê Efrîn û berdewamiyê aloziyên ku mirovahî û bêdengiyên ku hêzên navnetewî. Ew mehwera jî zaten partiyek tê demokratîk PYD ji me re hazir kiriye. جميع الرفاق الذين لبوا الدعوة مشكورين من وجهائنا من أحزابنا من أعياننا من المستقلين. فالبرنامج راح يكون على شكل التالي الرفاق، راح يكون في تواصل خلال الزوم من قبل الرفاق الموجودين بالجزيرة والداخل السوري، وسيتم قراءة المحور الأول اللي أنجزوه اللي كتبوه رفاقنا بحزب الاتحاد الديمقراطي بيادة. تغييرات ديموغرافي و çetel her derê anîne, ailên çetel her derê anîne, xistine hundirê wan mala û kesên xwediyên wa erda, xwediyên wa mala dê mal hiştine îro jî hûn zanin Şehbayê bi hezaran insan tê de jiyan dikin. Şêx Maqsud bi hezara gelê Efrînê tê de jiyan dikin. Xwediyê vê erdî, xwediyê vê axê, xwediyê va mala hemû jê derxistin û kesên çete yê ku ji derve anîne, yê ku malbatên çetên Daişê yê Cebhat Nasra xistine Efrînê bike. Mecalê cewî jê re vekirî, Hesen Nacî mecalê cewî wara vekiriye. Sanki qerarê kuştinê me Belê belê deng baş e, deng baş e, kerem bike. Destpêkê de spas ji bo ku hevalên ku ev kara anîne meydanê, yani ev semînara darxistin spas. Osmanîya ku 600 sal herem 600-700 sal kire bandora xwe Efrîn taybetmendiyeke xwe xwest hebû. ويعيش شعبنا المهجر قسريا في مخيمات النزوح في الشهباء وضعا نفسيا صعبا وظروفا معيشية قاسية بين مطرقة القصف الهمجي اليومي لدولة الاحتلال التركي وسندان الحصار الذي يطبقه النظام البعثي. ولا زال هذا الشعب المهجر يعد الأيام والساعات لزوال الاحتلال البغيض ليعود إلى دياره ومواطن ذكرياته. هذا الصمت والتواطؤ الدولي مع المحتل التركي لم يترك للشعب العفريني خيارا سوى اللجوء إلى كافة الوسائل المشروعة لإنهاء الاحتلال التركي لكافة الأراضي السورية لعودة كل المهجرين إلى ديارهم وممتلكاتهم. لجنة العلاقات لحزب الاتحاد الديمقراطي. لو شش چند دبی حتی دونها درد کردی او ست سالی دونها. المهم اسبانيا من دستي عرب ودما 700 سال 700 سال ما اگر تركيا دبي حقيمة الشمال السوري ده او نه بس الشمال السوري عربستان كردستان ده لانه طويلا رستي يعني تشتي العفريني قومي روشي سوري ناقته اف سروكاتي جدا نرخينا دولتنا تو نسكتي خوشية دولتنا تو جبو ملتا وجبو قلال نسكتي خوشية تشتي سروكاتي دنرخينا ورخنا دكا وچارسري دكره. مالا بیرتینن و همی شهیدن دو هیو آداری دا چهار پارچه کردستانی دا ما بیرتینن بجنا خلان بر ماده تاوینن. وەک hûn dizanin yani mijara me ser dagirkeriya Efrînê belkî hevala gelek mînak anîn û gelek şîrovekirina wê tehlîlkirina wê jî kirin. Hurmetê me û hemî nêrîna re heye. Ez dixwazim tiştekî îdafe bikim. Yani şerê me hîro taybet belkî em dibêjin Efrîn e. Di Efrîn tema giştî Rojava ye, proje di Rojava de hatî avakirin. Bakur û Rojhilata Sûriyê û zaten berî wê jî Efrîn bû 2018.